السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں محمد ارشاد تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل لودھراں دا منڈا۔ میں امید کرینداں سارے دوست احباب خیر خیریت نال ہوسو، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ ول شروع کریندے ہیں اڄ دا مزیدار تے نویں ولاگ شروع۔ الحمدللہ ناشتہ وغیرہ کر گھدا سے، وردی چینج کر گھدے سے۔ سب کنوں پہلے ڄلدے پئے ہیں سٹور دو، میڈیسن چینے ہیں، کوئی ضرورت ہے۔ اوندے بعد ڄلسوں اپݨی روٹین ورک دے کم تے، ڄلدے تہاکوں علاقے اچ ملسوں۔ کافی عرصے توں ساݙے ولاگ پینڈنگ اچ ہن، کینا آندے پئے ہن۔ بݨاوݨا اساں روک ݙتا سے، تھوڑی جئی مصروفیات تھی ڳئی ہے۔ ولا خدمت اچ حاضر تھئے ہیں، پراپر ولاگ آندے رہسن ہݨ۔ ساݙے نال جڑے رہسو، ساݙے نال محبتاں ونڈیسو۔ تے ہݨ ڄلدے پئے ہیں، ڄلدے تہاکوں اڳاں دی جیڑھی صورتحال ہے او ݙسیسوں۔ ساݙے نال رہسو۔ ڄلدے پئے ہیں، اساں میڈیسن چاوݨی ہے سٹور دو، تہاݙے نال شیئر کریسوں۔ تے ݙیہدے پئے وے اساں روانہ تھئے ہیں، کلھے ہیں۔ استاد صاحب ہوری علاقے چ ہن، اتھوں کیا تھوڑی ٻہتی میڈیسن چاوݨی ہے۔ تہاݙے نال اساں ویور اساں شیئر کریسوں۔ ماشاءاللہ کݨکاں شݨکاں ایݙوں نظر آندیاں نی۔ عوام چھک چھوڑے سی، سامݨے ݙیہدے پئے وے۔ ماشاءاللہ خوبصورت علاقہ ہے سائیں۔ بعد تہاݙی خدمت وچ حاضر تھئے ہیں سائیں۔ ساݙے ہتھیں چڑھ ڳئے سائیں پرائیڈر 180، سامݨے ݙیہدے پئے وے۔ ایندی اساں اڳے ذری چس چا گھنوں۔ ڄلدے پئے ہیں ویور، سٹور تے ڄلدے ملدے ہیں۔ ارے ماشاءاللہ سائیں، ایݙوں مکی دی فصل ہے تے ایݙوں کھیرے دی فصل ہے، چُݨائی تھیندی پئی ہے۔ سامݨے استاد ہوری کم شم میں مصروف ہن، باقی عوام میرے کو مکی دے ویسے بھڄدی پئی ہے۔ ساݙے جتھاں کہ نا میں رہنا سائیں ویور، ہوں کنوں اڳلا جیڑھا سٹاپ آندے، چوک آندے، او سائیں چوک اچ اساں پڄ آئے ہیں۔ اتھوں کنوں سٹور توں میڈیسن چینے آں، ݙیہدے ہیں استاد ٻیٹھے ہن، ول اوہے چا ݙیسن، نہ تاں ساݙے کول چابیاں ہن، اساں خود ہی چیسوں۔ سامݨے سٹور دا ماحول، اے چوک دا ماحول چیک کرو سائیں، چوک اچ پڄ آئے ہیں۔ ݙیہدے پئے وے سائیں، مارکیٹاں کھلیاں ہن سائیں۔ عوام اپݨے کم اچ ارک اچ غرق ہے۔ کاروبار حضرات ہن نا۔ اے ویور سٹور تے پڄ آئے ہیں، ݙیہدے پئے وے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے سائیں ماشاءاللہ سٹور ہے وے، میڈیسن چاوݨی ہے۔ بسم اللہ۔ سامݨے ݙیہدے پئے وے میڈیسن۔ ایکوں کروں بند۔ جی، بہت بالکل ہے۔ گیٹ کرنا بند۔ جی، بند کر ݙتا۔ آپ استاد یاد کھلیسن اپݨا کم۔ اوکے جی۔ سامان چا تے واپسی ڄلدے پئے ہیں سائیں۔ سامݨے دے میں میڈیسن جیڑھی وی آئی، او چا گھدے سے، ڄلدے علاقے چلیسوں، تہاݙے نال شیئر کریسوں۔ ڄلدے پئے، واپسی ڄلدے پئے ہیں، ڄلدے گھر ڄلدے ہیں، گھروں سامان چیسوں، سامان چا تے جیڑھی اڳاں دی روٹین ہے، روٹین ورک ہے جیڑھا اڳاں دا، او تہاݙے نال شیئر کرنے سئیں۔ تساں ساݙے نال رہسو، ویڈیو ساݙی پوری واچ کریسو۔ باقی اے چس چا علاقے جیڑھے اے ویور عوام کݨک شݨک ٻدھیندی پئی ہے، کجھ لوک کپ گھدے رہندے، کݨکاں اچ عوام مصروف ہے۔ جیویں کہ تہاکوں پتہ ہے سائیں، اڄ کل سیزن ہے گندم دی کٹائی دا، تے گندم دا وی آکھ سڳدے وے۔ سرائیکی اچ کݨک آہدن، اردو اچ گندم آہدن، انگلش دا تاں میکوں پتہ ہے کہ نہ، اگر جئیں بھرا کوں پتہ ہے تاں ول کمنٹ کرائے۔ اساں بھئی سادے ماحول دے لوک ہیں تے ویور سرائیکی بندے ہیں، ساکوں آندی ہے سرائیکی۔ اردو دے دھک مک لا گھنے ہیں تے انگلش اکا نہیں آندی۔ I don't know، میکوں پتہ کائنی، تساں خود ݙساوݨے وے ویور۔ بھئی گندم کوں انگلش دے وچ، گندم کوں انگلش دے کیا آہدن؟ کمنٹ ضرور ݙسائے۔ I don't know، میکوں پتہ کائنی، باقی تساں ݙیکھو سہی۔ تساں سوچیندے پئے ہوسو سئیں آپ تے سامݨے آندا نہیں، تے آواز ایندی اساں گندی مندی آواز سݨدے پئے ہیں۔ ساݙا ہی نورانی چہرہ ݙیکھ کے سئیں۔ ہیں تاں اساں کجھ بھلا، کجھ لوک کمنٹ کیتی پئے ہوندن سئیں، شکل تاں تہاݙی ہے کہ نہ کیمرے دے سامݨے آ ویندے وے۔ باقی اے چاچا سئیں دے گھاہ دی گنڈی چائی ویندے۔ جیویں چاچا۔ مولوی ݙو کم چھکی پئے۔ چھک، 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 مولانا صاحب۔ جی یار، فائنلی گھم گھما آ پڄے ہیں گھر کول۔ ریڑھی تے وینا پین۔ اے میں آ ڳیا گھر۔ Welcome back viewer, الحمدللہ میں گھر آ ڳیا ہاں تے ہݨ ڄلدے پئے ہیں لودھراں، ویکسین چاوݨی ہے، کیونکہ نا جلد ویکسین چینے ہیں۔ تے اڄ جیڑھا کم ہن سارے بھڄی دھرکی والے ہن، کوئی چس دا کم نہیں تھیا، اگر کوئی کیس آ ڳیا تاں ول کریسوں پر نال۔ ویور ݙیہدے پئے وے سئیں، اساں رستے اچ پڄے ودے ہاں سئیں، حالی لودھراں تاں کائنی پڄے۔ اساں آکھے دوستاں نال شیئر کریندے چلوں سئیں، ݙیہدے پئے وے۔ ڄلدے پئے ہیں لودھراں، لودھراں ونڄ تاں ملدے ہیں سئیں۔ رستے ولاگ بݨائی رکھسوں تھوڑا بہت۔ ہر ڳالھ دا تہاکوں پتہ ہے، گرمی دی اتنی شدت ہے، ٻولیا نہیں ویندا۔ باقی ویور اساں آکھے سئیں دوستاں نال شیئر کریندے چلوں۔ خوبصورت تے انتہائی قسم دا علاقہ ہے۔ یار ڄلدے پئے ہیں لودھراں، اتنا سارا دماغ نہیں سے پیندے، جو دھڑوں شڑوں لمبیندیاں پئن، ݙیہدے پئے وے۔ تے تھوڑا بہت ایݙوں کم رہ ڳئے بس۔ اے ویور میں آہدا پیا ہمی کہ جیویں کہ تہاکوں پتہ ہے گرمی دی شدت ہے، ایݙوں ٹھڈایاں والے سئیں روڈ دے اتے اپݨا سیزن کماندے پئن۔ کوشش کیتی کرو ویور کہ روزی دی خاطر ٻیٹھے ہن، بندہ 20، 30 روپے the glass پی گھدا۔ کجھ لوک آہدن بھئی فائدہ وی ہے، نقصان وی ہے۔ فائدہ اے ہے کہ چلو جیڑھی پیاس ہوندی ہے، او بجھ ویندی ہے۔ تے نقصان اے ہے کہ اے نقصان دہ ݙیندن، وچ ملاوٹ، ڈھیر چیزاں ہوندیاں ہن۔ بہرحال اساں ایں بارے کجھ نہیں آکھ سڳدے۔ ٻالاں کوں چھٹی تھی ڳئی ہے تے پڑھائی توں واپسی آندے پئن۔ بچپن کیا ویور، بچپن اے ݙیکھو، سامݨے ݙو ٻال آندے پئن۔ بچپن دیاں ٻیاں چساں ہوندیاں، جیڑھے ویلے بندہ ایندے ول ذمہ واریاں آ ویندیاں۔ بھائی تہاکوں اپڈیٹ ݙیندے چلوں، ویور، دریائے او نہری پاݨی آ چکے۔ جیندے بھرا دا وارا ہووے، او لازمی ݙے سائیں۔ اپݨے وارے دا انتظار کریسو۔ بجلی اڄ یار، حالی تک ساݙا سفر جاری و ساری ہے۔ گرمی ٻہوں شدت دی ہے، شدید قسم دی گرمی ہے سائیں۔ ہونٹ، لپس جیڑھے ہن، بالکل خشک تھی چکے ہن۔ کیا کر سڳدے ہیں، ول گرمیاں سردیاں دا گانا تھیا۔ اے اللہ تعالیٰ دی ہک نعمت ہے اپݨے اتے، گرمیاں سردیاں۔ باقی ویور، باقی ساݙے تے پئے چٻلاں ڈھیر مریندے نہیں سے۔ پڄݨ والے ہیں، بس قریب پہنچ چکے ہیں۔ جی ویور، ایݙے تے پئے لودھراں سٹی سمجھو داخل تھی چکے ہیں۔ لودھراں والے سارے دوستاں کوں محبت بھرا سلام تھی ڳیا ساݙے طرف سے۔ اے ݙیکھو، اے سائیں لودھراں سٹی دا پیارا شہر۔ اے ویور مین روڈ تے اساں آ ڳئے ہیں، لودھراں دے بیک سائیڈ تے۔ اے سمجھو لودھراں دی انٹری شروع تھی چکی ہے۔ ایݙے تے پئے وے مین روڈ کراس کر ہنوں ول ملدے ہیں۔ ویور اساں آندے پئے سے تے اے نادرا آفس آ ڳئے، اڳوں اساں آ کے دوستاں نال شیئر کریندے چلوں، دوستاں کوں ݙکھیندے چلوں سائیں۔ لودھراں سٹی دا پیارا نادرا آفس سامݨے دے۔ جی ویور، ایݙے تے پئے وے سائیں، لودھراں سٹی دے اندر اساں داخل تھی چکے ہیں۔ اے ݙیکھو، سیکورٹی صاحب والے آندے پئے سائیں۔ جی ویور، ایݙے تے پئے وے سائیں، لودھراں شہر دا جیڑھا ماحول ہے، اے سٹور ہے سائیں، اساں پہنچ چکے ہیں۔ فائنلی ویور، الحمدللہ گھم گھما تے آ پڄے ہیں تک نا۔ اتھوں گھنݨی ہے سائیں ویکسین، ویکسین چاوݨی ہے، چا تے ڄلدے ہیں، اڳاں ڄلدے۔ جیڑھی وی صورتحال ہوسی تہاکوں نال ݙسیسوں، نال ݙکھیسوں، جیڑھا وی کم ہوسی، اڳاں دی روٹین ہوسی، ساݙے نال آسو۔ Welcome back viewer, الحمدللہ اتھائیں ولاگ دا اینڈ کرینے۔ امید کرینے تہاکوں اے ولاگ پسند آسی، اگر پسند آوے ساݙے چینل کوں سبسکرائب، لائک کرائے۔ ول ملسوں نویں ولاگ نال، تب تک کے لیے اللہ حافظ۔